suivante, partager. قدامك البلا مع الله يرضى عليك إلا جا شي حد. صافي داكور. علات قولوا الآخرين اللي مازال ما جاوش يدخلوا راه غادي نبدا دابا ندير دي زيكزامبل دون لو كا جينيرال. دابا كيبان لكم هادشي هذا؟ Oui, monsieur. صافي واخا انا نسيت نعمل شي بارطاج ديال ليكرون. دونك جي دي هنا كاين واحد الحاجه كتسمى ليكواسيون ديفيرونسييل وكاين ليكواسيون كاركتيرستيك كوريسبوندونت. Équation caractéristique qui correspond à l'équation différentielle. Par exemple, on a le cas général. AY seconde plus BY prime plus CY égale 0. Quelle est l'équation différentielle correspondante? L'équation différentielle correspondante. Le Y seconde, la dérivée seconde devient deuxième degré, AR au carré, plus dérivée première devient premier degré, plus pas de dérivée, donc il suffit de prendre le petit c égale 0. Donc, كتاخدو هاد Y. يعني ما فيهاش dérivée, كتاخدو اللي فيهم dérivée. Y seconde fait degré 2, donc R au carré. Ou Y prime fait degré 1, donc R plus constant. Voilà, on a trouvé des exemples. Maintenant, on va trouver. كتسمعني؟ Est-ce que vous m'entendez? Oui. Ça y est, c'est bon. Oui, monsieur. Ça, d'accord. Donc, on format la notion d'équation caractéristique. Qu'est-ce qu'on a dit? Une équation différentielle. On lui associe une équation caractéristique. Par exemple, on a des exemples, notamment les équations caractéristiques correspondantes. هذا غادي نبداو في لي سوليسيون. انا نعطيكم لي زيكواسيون وانتم en même temps تعطيني les équations caractéristiques. Par exemple, y seconde plus y prime moins 2y égale 0. Quelle est l'équation? Je vais désigner ce qu'on a déjà. Monsieur, il y a R au carré. يلا نبدا نزيد. R au carré plus R moins 2 égale à 0. R au carré plus R, premier degré faire Y prime, donc plus R, moins 2 égale 0. C'est une équation. Quand on a là, équation caractéristique. Je parle de cette équation. Pour résoudre cette équation, on calcule le discriminant delta égale b carré moins 4ac. Pour l'exemple, on a la discussion suivant les cas. D'accord, d'abord, je reste encore sur comment déterminer l'équation caractéristique. Par exemple,
l'équation, par exemple, y seconde moins 5y égale 0. D'accord? Donc, l'équation caractéristique s'écrit Ahmed, attendez la réponse si c'est possible. Il a fait R au carré. R au carré. Donc, dérivée seconde, R au carré. Moins 5. هنا ما كاينش y prime, donc 0R ولا ما نكتبها moins 5 égale 0. Moins 5 égale à 0. Moi, l'équation, bien sûr, la catapulte a une résolution d'elle. R au carré moins 5 égale 0, R au carré égale 5, R égale plus ou moins racine de 5. C'est donc l'objectif de la règle. Comment déterminer l'équation caractéristique? Je passe à un deuxième exemple. Euh, 2y seconde plus 3y prime moins 5y égale 0. L'équation caractéristique. شي واحد منكم يعطيني l'équation caractéristique. موعد. L'équation caractéristique. موعد. سي بدالكم. ها؟ كيبان لك دابا؟ L'équation caractéristique. Égale 2r au carré plus 3r. 2r au carré plus 3r moins 5 égale 0. Ça fait d'accord. Donc, je passe la règle dans le cas général. Donc, on va d'abord parler d'un premier cas. Premier cas, bien sûr, après avoir déterminé l'équation caractéristique. On a comme la règle est le premier cas. Lorsque delta est positif, bien sûr, comme l'équation AY seconde, ou la Y seconde, plus BY prime, plus CY égale 0. L'équation caractéristique, il y a AR au carré plus BR plus C égale 0. Donc, première étape, كتحسبوا الدلتا بحال les équations اللي كتعرفوهم في R ولا في C، لأن بعض المرات هنا كيخرج الدلتا نيجاتيف، دونك كيخرج لكم des solutions complexes. Delta égale B carré moins 4AC, supposons بأن delta positif. Directement, بلا ما ديروا la démonstration. Les solutions de l'équation E, on va essayer E, les solutions de E sont... Monsieur. Oui. قطعتك ولكن وائل ولبنى وعابر كيبغيو يدخلوا كلاسيرا ما كيطلع لهمش الكور. هو الكور راه يشوفوا لا دات ديال الكور، غادي يمشيو للكور ديال اليوم، راه كاين كل كور فيه لا دات. لو كور مسمي ايكواسيون ديف دوردر 2. دابا كيمشيو تما ما كيطلع لهم حتى شي حاجه. هو يكونوا مشاو لشي كور واحد اخر، نقول لهم يشوفوا الكور اللي فيه لا دات. راه كاين جوج ديال لي زيكواسيون ديفيرونسيال تما، كاينه وحده فيها ايكواسيون ديفيرونسيال ما فيها حتى شي حاجه، وكاينه وحده اخرى ما كيطلعش لكم عماد، ما كيطلعش لكم هذاك الشيء بلا دات. اش من نهار لا كيطلع، ولكن هما ما طلع لهمش. انا طلع لي. المهم كاينين جوج ديال لي زيكواسيون ديفيرونسيال، كاينه وحده ايكواسيون ديفيرونسيال عاديه، وكاينه وحده ايكواسيون ديفيرونسيال دوردر 2. انا دخلت، انا انفيتيتهم. صافي شكرا. الله يكثر خيرك، الله يجازيك بخير. شكرا اخي معاذ. يعني معاذ واقف معنا، تبارك الله عليك، شكرا. دونك انا غادي نعاود على السي معاذ زايد.
واجد الله يهديك. نعم أستاذ. تبع معنا تبارك تبع معنا تبع الله معنا عليك تبع معنا. تاتينا أستاذ. تبارك الله على السي زيد، الله ينورك والله يحفظك. شكرا. دونك آمين. في l'équation a y seconde plus b y plus c y égale 0. Donc, première étape, on détermine l'équation à l'équation caractéristique. C'est le delta. Supposons par exemple que le delta égale un nombre strictement positif. Donc, à l'équation caractéristique, on a deux solutions. R1 et R2. R1 égale moins B moins racine de delta sur 2A moins B plus racine de delta sur 2A. Alors, il faut la formule. Les solutions de E, il y a des équations différentielles E, sont y de x, ce sont des fonctions. Y de x égale k ou la alpha, ou la k ou la logarithme, qui est une infinité de solutions. Toutes les fonctions qui s'écrivent sous la forme alpha e puissance R1x plus bêta e puissance R2x avec alpha et bêta des nombres réels quelconques. كتعوضوهم باش كتخليهم بالفا وبيتا. داكور. ندير واحد الحاجه وحده، كون شي ستيلو وشي ورقه كتبوا هاد لاغيكل هادي اللي كتبتها دابا قدامكم. دلتا بوزيتيف كتبوا نيشان غير هادي دلتا بوزيتيف لي سوليسيون سون، لان غادي نديرو دابا دي زابليكاسيون ديال هاد alpha e puissance R1x plus bêta e puissance R2x. Alpha ou bêta tels qu'ils sont. D'accord? Alors, on a un exemple. Exemple 1. Soit l'équation différentielle y seconde plus 4y' moins 5y égale 0. L'équation différentielle, je vais l'appeler E. Maintenant, de l'équation différentielle, on va déterminer, déterminer toutes les fonctions. Les y, ce sont des fonctions. Déterminer toutes les fonctions vérifiant f seconde de x plus 4f' de x moins 5f de x égale 0. Alors, maintenant, de l'équation différentielle. D'accord? Entre parenthèses, je vais l'effacer. C'est pas de mon côté, je vais la réponse. Donc, première étape, je détermine d'abord l'équation caractéristique. L'équation caractéristique. Équation caractéristique correspondante. Donc, l'équation caractéristique est y seconde, c'est-à-dire deuxième degré r au carré, r ou la t ou n'importe quelle variable, plus plus 4y', c'est-à-dire 4r, moins 5 égale 0. C'est l'équation caractéristique, c'est la première étape. D'accord? Deuxième étape, je calcule je résous cette équation différentielle. Cette équation algébrique. L'équation différentielle, en vert. Équation caractéristique. Équation dans C. Bien sûr, dans R, à la delta. Donc, je calcule d'abord delta. Delta égale b carré, ça fait 16. Donc, le calcul, on va faire 16 moins. Donc, ça fait plus, mais moins ça fait plus 20. Ça fait 36. Strictement positif. Donc, je reviens à la règle de tout à l'heure.
Si delta positif, alors y de x égale alpha e puissance R1x plus bêta e puissance R2x. La formule là, d'accord. Donc, شي واحد يعطيني واخا نحسب هذا R1 و R2 غادي نحسبهم لكم ديريكتومون R1 et R2 R1 égale alors نحسبهم ديريكتومون ça fait 1 après calcul donc on va le calcul en détail عاودوا معايا le calcul نعاود في الشيء R égale 1 R2 égale moins 5 25 moins 20 moins 5 correct عادوا لو كالكول يكون عندي شي ايرور هنايا هما هادو كتسمعني ياك Oui, monsieur, كنسمعك. صافي عاودوا تبعوا معايا لي كالكول ندير شي ايرور في الكالكول هنايا وملي كتوصلوا لهنايا صاي سي فيني je détermine les solutions sont les solutions de l'équation E sont toutes les fonctions définies par y de x égale alpha e puissance rad 1x, donc ça fait x, plus bêta e puissance R2, les lois de nombre, moins 5x, avec alpha et bêta des nombres réels. Il y a des questions à l'heure. D'accord? C'est bon? اللي ما فهمش شي حاجه يطرح على كيستيون ديالو. ماشي دابا ديال السوليسيون ديالها هاكا كتبقى لا سوليسيون كتبقى سو لا فورم سويفونت هاكا غادي تبقى في الاخر هاد الفا ولا البيتا لان هاد ليكواسيون هادي عندها اون انفينيتي دو سوليسيون هاد الفونكسيون هادو كاملين سو سيت فورم كاملين دي سوليسيون peu importe la valeur de alpha ou la valeur de bêta qu'il y a une infinité par exemple la fonction y de x égale 2 e puissance x plus 3 e puissance moins 5x. Oui. Monsieur, ما فهمتش علاش اختارينا moins 5. علاش اختارينا؟ لا ديك moins 5 ما فهمتش هاد لا سوليسيون اختار الاخر. ما فهمتيش هادو اللي مدور عليهم هنا هادو هاد R1 و R2 اولا هاد السطر الاخراني كنسمعش مزيان عاود مره اخرى السطر الاخراني ياك عاود مره اخرى عاود ما سمعتش مزيان عاود مره اخرى ولا اللي سمع شي حد يعاود على كيستيون حيت ما سمعتش مزيان لا كيستيون كونيكسيون والو كدلاك سمعتو مزيان لا كيستيون لا والو قالت لك اغ 2 ديك موان 5 ملي جبنا السطر هاد موان 5 هادي اللي هنايا هادي اولا هادي اللي مع واخا ناضينا صافي واخا ناضينا d'accord donc on va partir R1 égale donc delta خرجت من soit 36 moins B R1 égale moins B et moins B ça fait moins 4 moins racine de delta sur 2A. 2A, il y a 2 fois 1, ça fait 2. Égal, après calcul, on va dire moins, là, on doit faire plus, on doit faire plus, mais je vais l'ordre qui m'a trouvé là. Moins 4 plus 6. On va donner le calcul sur 2.
ça fait 2 sur 2 et il y a 1. D'accord? Je calcule R2 égale moins B, moins racine de delta sur 2A, c'est-à-dire sur 2. Ça fait moins 4, moins 6 sur 2. Ça fait moins 5. Bien. Donc, le R1 ou le R2, اللي كاينين في هذه لا فورمول هذه. الشباك اللي كانت كطرح على كاستيون ياك. الشباكي كتسمعني؟ وي كنسمعك. انت اللي طرحتي لا كاستيون دابا هاد. حتى لهنا واضح، حتى لهاد ليطاب هادي واضحة. ا موان 5 شباكي واضح. إلا كان بروبليم في الأوديو يمكن لكم تكتبوا هنا لي ميساج. جو بونس راه بوسيبل تكتبوا لي ميساج ديالكم في عنده شي ميساج كيصيفطو هنا في تيمز جو بونس. صافي واخا داكور جو كونتيني. Donc, première étape, je détermine d'abord les racines de l'équation caractéristique. On a les 1 et moins 5. Étape suivante, directement, les solutions de E sont les solutions de l'équation différentielle sont toutes les fonctions y de x sous la forme alpha E puissance R1. C'est quoi le R1? R1, c'est la première solution. Peu importe, mais je suis l'autre. Toi, tu dois dire moins 5. On donne 1x. D'accord? 1x ou bien tout simplement x. Plus bêta, E puissance R2. C'est quoi le R2? C'est moins 5. Moins 5 fois x. Moins 5 x tel que alpha et bêta appartiennent à R. Alpha et bêta de nombres réels quelconques appartiennent à R. D'accord? Monsieur, Oui. Je connais qu'un de ceux qui طرح السؤال. Oui. Question. R1 R2 نقدروا نقلبوهم. Bien sûr. تقدر تسمي لها ألفا، تقدر تخلي لها بغيتي بحال هكا ألفا E puissance moins 5x plus bêta E puissance x بحال. Ça revient au même لأن ألفا وبيتا غير دي فاريابل ميات. دونك تقدر تكتبها بحال هكا. داكور. إلا خديتو هاد لا فونكسيون هادي، هاد لا فونكسيون اللي غنسميها اف دو اكس ايكال هاد لا فونكسيون هادي وحسبتو لها اف سكوند ديالها. بيان سور قبل ما تحسب اف سكوند خصك تحسب بعدا اف بريم، عاد من بعد كتحسب اف سكوند. بيان سور en utilisant les propriétés de la dérivée. إلا حسبتيهم غادي يخرج لك بحال هكا. دونك غتخرج لك اف سكوند. هنا غادي يخرج لك في الآخر ابخي كالكول. إلا عملتي هاد لوبيراسيون اف سكوند دو اكس plus 4f' de x moins 5f de x. يعني فاتك كنهضر على l'équation différentielle اللي كانت عندي قبيله. غادي يخرج لكم égal 0. l'équation différentielle اللي كانت هي هذه y seconde plus 4y' moins 5y égale 0. هاد les fonctions كاملين sous cette forme. شحال من fonction كاين هنا؟ une infinité.
كيف ما عطي الفا بشي نومبر وبيتا بشي نومبر واحد اخر سي اون فونكسيون. دونك لكم تفيريفيو سي الا كان عندكم شك في هذا الشيء اللي كنقولو هنا بوغي فيريفيي بلو تار هاد لو ريزولتا اللي هضرت عليه هنايا. سي تري فاسيل غتحسبوا اف بريم دو اكس كتجي هي الفا او بويسونس اكس موان 5 بيتا او بويسونس موان 5 اكس. من بعد كتحسبوا اف سكوند vous allez remplacer غادي يعطيكم اكزاكتومون هاد ليكواسيون ديفيرونسيال دابا. داكور شي كاستيون زايد شي كاستيون واضحه هادشي هذا اللي كنا كتبت هنا وي مسيو. اللي عنده شي كاستيون يطرحها. un deuxième exemple. Oui. D'accord, donc je passe un exemple اللي كيكون فيه دابا هنا عملنا غندير لكم اكزومبل ومن بعد غندوزو لي زيكزارسيس اللي عندكم في هاد لي زيكزارسيس هادو غنديرهم وغندير واحد الاكستري ديال ليكزامان ناسيونال ديال 2016. داكشي كيجي تري فاسيل في ليزيكواسيون ديفيرونسيال، ولكن واحد الحاجه اللي هي ضروري هو خصكم تضبطوا هاد لي فورمول. دونك دوزيام فورمول غنهضر على دوزيام فورمول لوسكو دلتا ايكال زيرو بيان سور ديال هادي pour l'équation différentielle. AY seconde plus BY prime, bien sûr c'est qu'on A différent de 0 باش تكون ديال الدوزيام degré, plus CY égale 0. كاين اللي كيكتبوا هنا غير Y seconde c'est la même chose ماشي مهم هذاك الشيء بحال. Donc première étape, équation caractéristique, AR carré plus BR plus C égale 0. On a le cas de delta égale 0. Si delta égale 0, delta de l'head. Donc l'équation admet une seule solution. Une seule solution, on a l'équation caractéristique. L'équation caractéristique. Voilà l'équation différentielle en similaire. L'équation caractéristique admet une seule solution, R égale moins B sur 2A. La relation moins B sur 2A. Les solutions de E de l'équation différentielle s'écrivent sous la forme y de x égale alpha x plus bêta e puissance r x. هذا R هذا e puissance Rx. Le alpha et le bêta sont deux nombres quelconques dans R. Quelconque. D'accord? هذه la formule, c'est-à-dire ce qu'on doit dire. Trois formules du deuxième degré. Delta est supérieur à 0, delta strictement positif ou delta égale 0. D'accord? Donc, نقرأ هادي ولا كتبوها قدامكم بشي ورقة، كتبوا هاد الريغلا هادي لأن غنديرو فيها دي زيكزومبل دابا، ولا ان اكزومبل بعدا على الأقل. Je vais prendre par exemple soit l'équation y seconde moins 6 y prime plus 9y égale 0. L'équation caractéristique, المهدي واحد ما كاينش ما كاينش المهدي ياك واخا دعاء
دابا كنهضر ليكواسيون كاركتيرستيك. خصنا نحسبو الدلتا. لا قبل اول حاجه ليكواسيون كاركتيرستيك. شنو ليكواسيون كاركتيرستيك؟ شنو كترجع ديريفي سكوند؟ ار او كاري r موان au carré moins 6 z 6 ار بلس 6r بلس plus 9 égale 0. C'est bien. هذه l'équation caractéristique. من بعد l'équation caractéristique بالموسى كاين هنا؟ بالمساهدة مكايناش؟ الريسوني كايناش؟ الصنهاجي دلتا ايكال الصنهاجي دلتا ايكال واخا شي حد اخر كتسمعوني بعدا ولا ما كتسمعونيش؟ وي مسيو كنسمعك. الاخرين كيسمعوا؟ هي 36 وي مسيو كنسمعك. يلا خاولة زيد شي 36 36 ناقص 36 هي زيرو. كتساوي زيرو. داكور انا عارف زيرو كنقول لكم نحسبوها. شتي هاد الاسد ديال الموت كيفاش دايرين، انا عارف قبل ما نحسب هادشي هذا كامل بان ايكال زيرو. بس داكشي شو داك هاد ليكواسيون في الاخر نقول لكم نحسبوا ليا. فهمتوا شي حاجه ولا ما فهمتوا والو؟ دونك كنرجع la formule delta égale 0 عندي une formule, une seule formule delta égale 0 هي alpha x plus bêta e puissance r x. شكون هو هاد r؟ هو هاد النومبر اللي خرج لي هنا. دونك لي سوليسيون ديريكتومون نحسبو بعدا r هو الاول. دونك r égale solution de l'équation caractéristique moins b ça fait 6 sur 2 égale 3. Une remarque supplémentaire ما دخلش هاد الشيء هذا اللي كنهضروا عليه دابا. ملي كيكون دلتا ايكال زيرو هاد الشيء هذا راه كيكون ايدونتيتي روماركابل تقريبا، اما ايدونتيتي اولا شي نومبر مضروب في شي ايدونتيتي روماركابل. هادي هي ار موان 3 بلوتو او كار. دونك لي سوليسيون دو ليكواسيون او هادي غنسميها او سون les solutions de E, toutes les fonctions qui s'écrivent sous la forme y de x égale alpha x plus Alpha bêta z exponentielle 3x 3x. C'est bien. ملي كنجيبو هاد 3 هادي هي هادي هي هاد لا سوليسيون avec alpha et bêta appartenant à R. ما كتحتاجش الفا وبيتا حتى كيطلبوا منكم تدوهم، ولكن ماشي غير كيقول لكم عطوني شحال كتساوي الفا وشحال كتساوي البيتا، حتى كيعطيكم دي كونديسيون سوبليمونتير. سيتادير يقول لكم مثلا déterminer la fonction f solution de E vérifiant f de 0 égale à 5 et f' de moins 1 égale شي حاجه بحال هكا. دابا كيجيب لي دي كونديسيون سوبليمونتير. ومن بعد غادي نهضروا على هاد لي بوان. شي كاستيون؟ Je passe entre parenthèses الا خديتو هاد المعنى ديال هادشي اللي درتو دابا عاد الا خديتو هاد لا فونكسيون اللي دورت عليها دابا هادي عملتو لها لا ديريفي سكوند نسميها اف، هذا نسميها اف دو اكس. الا حسبتو اف بريم دو اكس من بعد حسبو اف سكوند دو اكس عملتو هادشي هذا اف سكوند دو اكس موان 6 اف دو اكس بلس 9 اف دو اكس، هادشي هذا كامل غادي يخرج لكم ايكال زيرو. داكور، هذا هو المعنى ديال ريزودر ليكواسيون ديفيرونسيال. ما كديروش هادشي غير اونتر بارونتيز كتوقفو هنا هاد افيك الفا بيتا ابارتونون ا. كيبقى ان ديرنيي كا اللي هو دلتا نيجاتيف. إلا كان دلتا نيجاتيف bien sûr كيكونوا des solutions. Je parle toujours de l'équation AY seconde plus BY prime plus CY égale 0. L'équation caractéristique AR au carré plus BR plus C égale 0. غادي نحسب الدلتا كما كتحسبوا دايما B carré moins 4AC خرج لي un nombre négatif.
Donc l'équation n'a pas de solution dans R. ولكن عندها des solutions complexes. غنسميهم des solutions dans C. Oui, je voulais voir ta question. J'ai question. ما كاينش كيستيون سمعت شي حد بحال اللي بغا يهضر واخا ما تقطعش الهضره غير هضر ماشي مشكل ما كاين حتى مشكل ما تقنعوش راسكم نهضروا ما كاين حتى شي اشكال شي كيستيون delta négatif donc cette équation admet deux solutions complexes Z1 ou Z2 ou R1 ou R2 سمحوا لي واحد الدقيقة نص المينوت جو ريبون المسا راه كاينة منكم على نتوما كتقولوا مكاينش شكون آخر اللي كاين دونك جيدي كتسمعوني ياك ولا كنهضر بوحدي مسيو كنسمعك معاذ وي كتسمعوني ولا ما كتسمعونيش كنسمعك. الصوت كنسمعك مزيان الصوت اوديبل او لا كيتقطع لا صوت مزيان. صافي صافي عماد كتسمع مزيان عماد بالقات شنو هذاك مشي يتغدى الجور مشى نعسر شي يتغدى واقيلا هذا ما كيبان لي donc je continue l'équation admet deux solutions complexes je vais les appeler Z1 R1 moins استاذ B غير خذ وقت تضحك ديك الساعه نكملوا الدرس. الضحكه في الحقيقه هي القجوجه هي الضحكه المقجوجه المسروقه اما الضحكه الاخرى كنضحكوا هذه كتجي واعره هاني هاد الساعه. شكرا دونك موان بي بحال داكشي اللي كديروا في لي نومبر كومبلكس بلوس اي racine de moins delta sur 2a عقلتوا على هذه في لي نومبر كومبلكس l'autre solution Z2 اللي كتسميوها Z2 انا غنسميها R2 moins B moins I racine de moins delta sur 2A نشوف هادشي واش باقي مشارجي عندي كاع من بعد غادي يخرج لكم بحال هكا غنسميو باغ اكزومبل P بلوس وحده فيها كيكونوا دي كونجوغي بلوس I فوا Q ou Z2 ولا R2 P moins I fois Q يعني فورم الجبريك من بعد ما كتبسطوا داكور الفورم هادشي اللي كتبت هنا المهم في ليكزامبل اللي غادي نديرو من بعد غادي يبان لكم كيفاش لي سوليسيون دو ليكواسيون او هادي ديريكتومون les solutions هما y de x égale e puissance la partie réelle هادي e puissance px facteur alpha cosinus qx partie imaginaire كتاخدوها في الكوسينوس وفي السينوس بلس مكاينش اي بلس هنا مكاينش نومبر كومبلكس بلس بيتا sinus qx avec alpha et bêta des nombres réels quelconques. D'accord? Oui.
شي كاستيون؟ مفهوم هادي؟ وقيلا التليفون صدق على شي واحد ساعة شي حاجة ويتسمع. صافي تسحب لي شي واحد غادي يطيح شي كاستيون. دونك انا نعطيكم ان اكزومبل باش تفهموا هادشي هذا مزيان، ولكن خصكم ضروري تضبطوا هاد الراجل. اونتر بارونتيز في الفيزيك هادشي هذا اللي كاين اونتر بارونتيز اللي فيه الالفا كوسينوس كي اكس بلس بيتا سينوس اي اكس، هذه هي اللي كنتو اللي كترجع في الفيزيك سينوس اوميغا تي ولا كوسينوس اوميغا تي بلس في، هي هادي اللي اونتر بارونتيز ندور عليها هنا. بيان سور دي فورمول تريغونوميتريك كترجع سو لا فورم ا كوسينوس اوميغا تي بلس في. كنهضرو واقيلا على الالكتريسيتي هنا كاين في ديفازاج. واخا غادي ناخد ان اكزومبل. شكون اللي دخل دابا هاد؟ مسيو سقسيتي عليا إلا ما نعيط عليك عماد. تبلوكا ليكرو ما عرفتش شنو بصحة والصحة يا عيمد. صافي مع زين الله صافي يعطيك زين الصحة خليت لك حقك. زين خلي الراجل ترونكيل. شوف واخا داك راك زين صافي. المهم دونك صافي ماشي مشكل يا عماد ماشي مشكل. دونك كنا كنهضروا على ديال لوغسكو دلتا اي نيجاتيف كيخرجوا دي سوليسيون كومبلكس. باغ اكزومبل je vais prendre l'équation suivante y seconde plus ولا moins بحال ماشي موين plus 2y prime plus 5y égale 0. شي واحد يعطيني ليكواسيون كاركتيرستيك يلا زين اللي كان بحال ماشي مهم. Monsieur R au carré plus ليكواسيون 2m r au carré هذه y seconde كترجع r au carré plus 2r plus 5 égale 0. D'accord. Donc là غنحسب الدلتا غنحسبها ديريكتومون غتجي هي 4 b au carré 4 moins 20 moins 4 fois 5 هي moins 20 donc ça fait moins 16. عاودو معايا لي كالكول نغلط في هادشي هذا moins 16. داكوغ. دونك كيفاش كتحسبوا لي سوليسيون دون سي R1 égale شي واحد يملي عليا من غير خديجة شي حد آخر R1 égale ميلودي كاينة هنا ولا مكايناش؟ Oui, monsieur. يلا عطيني لي سوليسيون ديال ليكواسيون Z1 و Z2 ولا R1 و R2 مع الدلتا نيجاتيف. الدلتا خرجت موان 16. يلا الأستاذة الميلودي. Moins 2, moins 4, موان 2 زيد moins 4 زيد sur 2. نسيتي واحد إي. Moins 4i sur 2. واخا نبدا بلس 4 إي Plus 4i sur 2. سيغ 2. واش غتبقى ماشي ضروري تحسبوا R1 و R2 وحده فيهم كافية لأن الأخرى يخرجوا كونجوغي. دونك غادي تجي إيكال غتقسم هي موان 1 بلس 2i. Ou R2 est égal à moins 1, moins 2i. صافي سي بون هذيك ما غاديش كاع نعطيها اهتمام ما عندي ما ندير بها. دابا غادي نخدمو غير بهادي. دابا هنا غادي نخدم شي شويه ديال الكولور صبرا معايا شي شويه لأنه غادي نحتاج هاد الشي هذا وندير هادي بلو فير. هاد لو موان 1 هذا لا بارتي غير هو موان 1. D'accord. Partie imaginaire, il y a 2. Partie réelle, moins 1, partie imaginaire 2. Donc,
كنرجع les solutions, donc y de x directement. Y de x égale les solutions de l'équation E, هذه اللي الفوق l'équation E, sont E puissance partie réelle. Partie réelle, il y a moins 1x, donc il y a moins 1. Partie réelle, alors il y a moins 1, moins 1 fois x. D'accord? Facteur, on va dire il y a moins x. Alpha, cosinus, 2x. partie imaginaire 2x. X plus bêta, sinus, même chose, partie imaginaire, 2x. Avec alpha et bêta, deux nombres réels quelconques, qui ont une infinité de solutions. Alpha, bêta appartenant à R2. D'accord? Il a les questions comme il a maquillé, parce qu'il a maquillé les questions de l'exercice rendu comme directement, je pense, avec le chef. Ces questions? Le bar? Question? Voilà, le bar. Question? خاولة ما كايناش خاولة البار لا ما كايناش صافي واخا عشرنا نهار حتى هي ما كايناش بن عبد الفضيل حتى هي هادي باقية كاينة ولا ما بقاتش كاينة كاع كتدخل المدخل ولا ما كتدخلش شكون هادي هادي لا ما كتدخلش يعني صافي واخا يلا شي واحد يجاوبني شي كاستيون الا كاين شي كاستيون طرحها ما تبقاوش ساكتين على كاستيون الا كاين ما كاينش كاستيون غادي ندوز ديريكتومون هذا غادي نمشي نبدا بعدا بهاد لي زيكسترا ان شاء الله داكور دونك انا غنكملو نكتب نديرو انتي تيست في البغيون ديالكم اون اتوندون انا غادي نكتب هادشي هذا في هاد الكتاب دونك بروميير كيستيون ندير 2016 شنو؟ انا غادي نمشي دابا شنو هو راه غتما ندير فيها كلشي دونك première question résoudre l'équation y seconde moins 3y prime plus 2y égale 0 دونك كتشوفوا هادشي اللي كنكتب دابا ها هو عندكم هاد الدوكيمون راه صيفطو لكم d'accord donc première étape je détermine d'abord l'équation caractéristique et là شحال فيكم يملي عليها l'équation caractéristique زايد يملي عليها l'équation caractéristique زايد Oui, monsieur. Mais il y a l'équation caractéristique. La première étape pour résoudre une équation différentielle, c'est d'abord de déterminer l'équation caractéristique correspondante. Avec y seconde, je ne sais pas.
R, R, La puissance la R prime 2. R2. Ah, la c'est puissance prime. R au carré. Zid. Moins 3R. 3R. Puissance 1. شوف زيد. Dérivée seconde. Dérivée seconde كترجع au carré. Dérivée première كترجع puissance 1. ما كاينش الديريفي كتكتب غير الكويفيسيون. يعني 2 fois R puissance 0. صافي هي 2 égale 0. هذه équation ديال le deuxième degré. Je calcule delta. On a le résultat de delta directement. Delta égale b carré moins 4ac, ça fait 9. 9 moins 8, ça fait 1. Donc delta égale à 1. D'accord? J'ai question? يلا شي واحد آخر يكمل. خولة بوحسيس. خولة بوحسيس كمل على هادو شنو غادي ندير من بعد. مسيو كنسمعك مقطع عيطتي ليا. عيطت عليك ما كتسمعنيش مزيان ياك. لا ما كنسمعكش مزيان جو بونس كنسمعك ديكالي ولا ومقطع. صافي داكور. هادشي كيبان لك ليكرون. وي مسيو كنشوف. صافي انا نشوف ليكرون انا غادي نكمل. يلا كمل tu continues. Y de x égale alpha x plus bêta fois exponentielle x. ما كاينش هادشي هذا با ديالي. دابا هنا كنحسب هذا هو دابا انا الدلتا اللي خرج لك هنا الدلتا بوزيتيف. شنو ليطاب اللي كتجي من بعد الا خرج لنا الدلتا بوزيتيف؟ ماشي الدلتا ايكال زيرو، هذا ديال البروميير كا الدلتا ستريكتومون بوزيتيف. P au carré moins 4. انا حسبت الدلتا. الدلتا هي 9 moins 8. 9 moins 8 égale à 1. R1 égale خولة R1 égale R1 égale 3 لا 9. لا علاش ملي جبتي هاد القواعد هادو 3 زيد 3 moins 1 sur 2. sur 2. Il y a 2 sur 2, il y a 1. هي 1 و R2 انا R2 égale كتجي تما البليس دونك غادي تجي 2. دونك لي سوليسيون 3 plus 1 هي 4 sur 2 هي 2. انا حسبتها ديريكتومون 2. D'accord. Et on regarde la formule. Donc, les solutions de E, regardez l'équation E. Les solutions de E sont y de x égale les solutions de E sont y de x égale, Khawla, tu continues. Alpha, هي هذيك E puissance 1 1x هذا هذه كنكتب على ولا بلاش صافي 1x plus bêta exponentielle 2x. C'est bien. بدلتي الميكرو ياك بدلتي لي زيكوتور. كونيكسيون صافي. كونيكسيون صافي داكور. بيان سور شحال ديال لي سوليسيون خاوله جاوبني انا على هاد الكاستيون شحال ديال لي سوليسيون كاينين هنايا
Une solution, là, une infinité de solutions. Une infinité de solutions. D'accord. Les équations différentielles, qu'est-ce qu'on a donc? Une infinité de solutions. Mais comme autre chose, d'abord, on va l'énoncer. Ça fait encore la question 1. Question 1, les solutions sont toutes les fonctions sur la forme alpha e puissance x plus bêta e puissance 2x. اللي ما فهمش شي حاجة يطرح السؤال ديالو هنايا. Je passe la question الأخرى. Là, quand le alpha ou le bêta, déterminer, donc la question, déterminer la fonction g solution de E, g solution de E, c'est-à-dire solution de l'équation précédente, vérifiant g de 0, en physique, les conditions initiales. À l'instant t égale à 0, x0 égale à 1, ou x0 égale 0, et v0 égale 10 mètres par seconde, par exemple. À l'instant t égale 0, x0 égale 10 mètres, par exemple, ou v0 égale 0. Vitesse initiale égale 0, il a fait une chute libre. Moins 3, où g' de 0 égale moins 2. D'accord? Donc déjà, j'ai solution de E. Donc, j'ai solution de E. Donc, d'après la question précédente, toutes les solutions de E s'écrivent sous la forme suivante. G de x égale alpha e puissance x plus bêta e puissance 2x. Donc, forcément, G de x va s'écrire de la façon suivante. Alpha e puissance x plus bêta e puissance 2x. D'accord? كيفاش غادي نستعملوا هاد لي كونديسيون اللي زادوني هنايا اللي هما هادو كيفاش غادي نستعملوهم هاد جي دو 0 ايغال موان 3 و جي بريم دو نستعمل كل وحده ابار جي بريم دو 0 ايغال موان 2 غادي نبدا بجي دو 0 ايغال موان 3 هي الاولانيه جي دو 0 ايغال موان 3 équivalent alpha e puissance 0, e puissance 0, je remplace x par 0, plus bêta e puissance 0 égale moins 3. C'est-à-dire alpha plus bêta parce que puissance 0 égale à 1. Alpha plus bêta égale moins 3. D'accord? Maintenant, je dois exploiter l'autre donnée. G' de 0 égale moins 2. Donc, première chose, il faut d'abord calculer la dérivée de G, G' de x. Dans le cas général, G' de x égale la dérivée de alpha e puissance x, c'est la même chose, il y a alpha e puissance x, alpha e puissance x plus bêta e puissance 2x, le tout dérivé. Égal. Qu'est-ce que ça veut? Oui. C'est bon. Égal alpha e puissance x plus bêta fois, je dérive 2x. La dérivée de 2x, ça fait 2. Donc, 2 bêta e puissance 2x. Donc, g' de 0 égale moins 2, équivalent. On remplace x par 0 dans l'expression suivante, c'est-à-dire dans l'expression de g, alpha e puissance 0 plus 2 bêta e puissance 0 égale moins 2.
c'est-à-dire alpha fois 1, ça fait alpha, alpha plus 2 bêta égale moins 2. Ainsi, j'obtiens deux informations sur le nombre alpha et bêta. Alpha plus bêta égale première information et deuxième information. D'accord? On résout le système formé par les deux équations. Après les deux équations, alpha plus bêta égale moins 3. Donc, c'est un ces questions. Mais quelles questions je passe? Donc, système, on résout le système. Alpha plus bêta égale moins 3. 2 alpha. Le alpha. alpha. غير alpha ياك. Alpha plus 2 بالأخرى اللي فيها 2. Alpha plus 2 bêta égale moins 2. Ou 2. moins 2. Moins 2. D'accord. ولو سيستيم راه عندكم بزاف ديال الطرق باش كتحلوا السيستيم. عملوا الطريقه اللي كتجيكم سهله. كاين الطريقه ديال التعويض، كاين الطريقه ديال الاقصاء، كاين الطريقه ديال الكرامير، كاين بزاف. انا الطريقه اللي كتعجبني هي ميثود ديليميناسيون. ميثود ديليميناسيون كيفاش غادي ناليميني؟ غادي نضرب هذيك الفوقانيه كامله في موازن اولا التحتانيه كامله في موازن باش كناليميني لو الفا. دونك هاد الفوقانيه غادي نضربها في fois moins 1. Donc le système devient moins alpha moins bêta, كتضرب كلشي ماشي كتضرب غير واحد الجهة égale 3. Alpha plus 2 bêta égale moins 2. ومن بعد كتجمعهم بجوج. هادشي علاش كتسمى ميثود ديليميناسيون. كيمشيو لي الفا كيبقى 2 بيتا بلس موان بيتا دونك هنا 0 الفا كتمشي 2 بيتا موان بيتا هي بلس بيتا دونك جمعناهم بجوج ايكال هادي 3 موان 2 زيد موان 2 على 3 هي دونك بيتا ايكال 1 راح نحسبوها بيتا. وباش كنحسبوا الفا باش كتحسبوا الفا كترجعوا لوحده من هادو اللي بغيتو هادي ولا هادي ولا هادي ولا هادي كاملين غادي يعطيكم لو ميم ريزولتا. غادي نرجع باغ اكزومبل لهنايا الفا ايكال موان بيتا موان 3 وكتعوضوا كتجي موان 3 هي موان 4. Donc la fonction g de x que je cherche, g de x égale, je remplace alpha par sa valeur. Alors, je vais نشوف كيفاش كتبنا g de x. G de x alpha e puissance x plus bêta e puissance 2x. G de x. Je remplace alpha et bêta par leurs valeurs respectives. Alpha égale moins 4, donc moins 4 e puissance x plus bêta, ça fait plus 1 e puissance 2x. Ça fait هنا ما كاين لا alpha لا bêta لأن je les ai déjà déterminés. ولكن bien sûr هادو كيتسموا une équation avec des conditions particulières. Les conditions initiales généralement en physique par exemple. Ça fait c'est bon? شي question إلا كاينة؟ ما كاينش question? Donc je passe les exemples اخرين. راه صيفط لكم واحد لا سيري على لي زيكواسيون ديفيرونسييل. بارك عليكم هذاك الشيء اللي كاين في هذيك لا سيري اللي جاوبت عليه مزيان. سي لارجومون سوفيزون. راه كاينه تما راه صيفط لكم في الواتساب واقيلا صيفط لكم في لا سيري جو بونس واقيلا. Donc je passe aux autres exemples. Monsieur, Oui.
مسيو علاش لي زيكواسيون ديفيرونسيال انا كنت كنخدم وطنيات ولقيتهم مره واحده واش ما كيطيحوش بزاف؟ قليل فاش كيطيحوا صغار، لان على حسب التقسيم ديال الامتحان بعض المرات كيدخلوهم غير باش كيدخلوهم وصافي، لان ماشي صعيب ليكزامان ناسيونال باش يديروا فيه ليكزامان ناسيونال باش يديروا فيه لي بوان ديال العام كامل، راه سي با فاسيل. داكشي علاش بعض المرات كيديروهم وغاغومون ما كيديروهمش، راه يقدروا يجيو ولكن راه كيجي داكشي سي تري فاسيل. شوفوا ديال 2016 راه هو هذا اللي درنا دابا، هذا كيفاش جاكم هذا اللي عندنا دابا؟ صعيب. لا ماشي صعيب خصني نضبط لا غولاسيون ديالي مسيو. دونك دابا الا خدنا غتكون كافيه. الا خدمتو هذيك لا سيغي اللي صيفط لكم، هذيك لا سيغي اللي صيفط لكم بوغ ليكزامان ناسيونال سي بلوس كو سوفيزون. في لي كونكور هذيك حاجه اخرى. صافي داكور مسيو ميرسي. دابا نتوما تكونسونطراو على ليكزامان ناسيونال، ما تمشيوش بعيد شي حاجه اخرى. داكور. واخا جو سي كاستيون واحده اخرى ما كاينش. واخا جو باس لي زيكزامبل الاخرين. Exemple, je passe l'exemple numéro 4, y seconde. Exemple numéro 4, اللي كاينه في الكور ديال les équations différentielles. Exercice exemple 4, y seconde plus 3y prime moins 4y égale 0. إلا شي متطوع يجاوبني على هاد لاكيستيون هادي. المهدي موحد. ما كاينش. المهدي كتسمع؟ المهدي مشى ما كاينش على بالي. المهدي ما كاينش. واخا رفيدة مراق ما كايناش. الزايدر عابر. Oui, monsieur. الزايدر كتسمعني ياك؟ Oui, monsieur. واخا يلا عطيني ليكواسيون كيبان لك ليكرون. Oui, oui, monsieur. يلا عطيني ليكواسيون كاركتيرستيك. R carré plus R 3R carré plus 3R زيد moins 4 égale 0. égale 0. Très bien. Moins 4 égale 0. C'est la première étape. On détermine d'abord l'équation caractéristique. On calcule le delta, on sait le calcul delta égale G 9 plus 16 G 25. On a le delta directement. R1 égale Moins 3 plus I. Moins 3 plus I racine. بلاتي عابر بلاتي هنا كاين دلتا بوزيتيف ولا نيجاتيف؟ Positif. إذا كان دلتا بوزيتيف دونك دير سوليسيون دون R. R égale moins B moins racine de delta sur 2A. moins B كدير بحال في R. إمتى كتدخل هادوك لي نومبر كومبلكس ملي كيكون دلتا نيجاتيف. هنا دلتا بوزيتيف. دونك R égale moins B هي شحال؟ Moins 3. Moins 3. Moins racine de delta, il y a moins racine de 25, il y a moins 5. Sur 2A. 2A, il y a 2. Ou R2. Moins 3 plus 5 sur 2. Moins 3 plus 5 sur 2. ما تهضرش على إي حتى كيكون دلتا نيجاتيف. هذيك الساعة كنهضروا على إي. Donc R1 égale ça, c'est bon. R1 égale moins 8 sur 2 et moins 4. R2 égale 2 sur 2 هي 1. ماشي مهم l'ordre هذا R1 وهذا R2 أو هذا R2 وهذا R1 ماشي مهم هذوك السميات R1 R2. داكور. وعندكم لا فورمول جينيرال. انا غادي نرجع لكم لي فورمول اللي غادي نحتاجوهم. كاين 3 ديال لي فورمول في الدوزيام دوغري. كاينه هذه بروميير كا دلتا ستريكتومون بوزيتيف. هذه دلتا ستريكتومون بوزيتيف. لي سوليسيون سون y de x égale نهضر على هاد البوان
هاتي. نكبر لكم شوية. C'est trop. Donc, lorsque delta est strictement positif, les solutions de l'équation différentielle sont alpha e puissance R1x plus bêta e puissance R de x, avec alpha et bêta des nombres réels quelconques. D'accord? Donc, les solutions de l'équation différentielle sont les fonctions sous la forme y de x égale شي حد يبلع ليا من غير عابر شي حد اخر مسيو نجاوب. جاوبتي بين نشوفوا اش ندير رميسة اش ندير لي سوليسيون سون اش ندير رميسة كاينه هنا وي مسيو كاينة. واخا داكوغ غير عطيني لي سوليسيون ديال هاد ليكواسيون مع الدلتا هنا بوزيتيف لي سوليسيون سون واخا مسيو نرجع زيد نرجع لا رègle générale ألف لا ألفا ألفا على بويسونس à la puissance بدا بلي يعجبك موان 4 ولا 1 سي با امبورط ماشي مهم الوضع موان 4 إكس plus بلس بيتا bêta e à la puissance إكس ax avec alpha bêta et des nombres réels. Très bien. هنا ما كتحتاج لا الفا لا بيتا لان كاين اون انفينيتي دو بوسيبيليتي. انت كتحدد له الفا ولا بيتا ملي كيعطيكم دوطخ كونديسيون سوبليمونتير بحال في ليكزارسيس اللي هضرنا عليه قبيله توتالور ديال باك ناسيونال. داكور دونك جو كونتيني لي زيكزامبل ديال دوزيام دوغري اللي مازال ما عملناهمش. باقي لنا شي دو زيكزامبل مازال ما كملناش عليهم جو بونس. Delta strictement négatif. Je passe à l'exemple numéro 5. Exemple 5. Y seconde moins 4y prime plus 13y égale 0. تشوفوا هادشي هذا يبان لكم هاد l'écran. اسمها جي ايا كاين اسمها جي هنايا ولا ما كاينش؟ Oui, monsieur. واخا سي بيان بعدا تري بيان لو طرافاي اللي خدامها سي بيان الله يكمل عليك من الخير. Merci, monsieur. Donc première étape je détermine d'abord l'équation caractéristique d'IA R carré moins 4R R au carré moins 4R 4R plus 13. plus 13 égale 0, c'est bien. On a dit l'équation caractéristique. Étape suivante, on va essayer le delta égale b carré, ça fait 16, moins 4 à 16, ça fait 4 fois 13, on va créer là 4 fois 13, 40, 52. هذا الكالكول واش هو هذا؟ شوفوا الدلتا واش هي هذيك؟ Oui, هي هذيك. D'accord, donc au total ça fait moins Moins 36. 36. Moins 36. D'accord.
هذا نيجاتيف. هنا غندخلوا عابر الزايده، هنا غندخلوا لي اي لان الدلتا نيجاتيف. يلا كمل اسماجي كمل. دونك لي سوليسيون هما ار 1 غنحسب غير وحده فيهم، سي با نيسيسير باش نحسب الفرق. اسمها 4 moins i moins b ça fait 4. هذا فيها موان هذا فيها بلوس، ماشي مهم هذاك الشيء كامل موان ولا بلوس، غادي ندير بلي فيها بلوس. بلوس اي racine de 36 sur 2a هي 2 sur 2a 2 بعض المرات كتكون شي حاجه هنا من غير 1 دونك تقدر تكون 2 تقدر تكون 2a dans le cas général. دونك غنقسم هذه غتجي 4 sur 2 هي 2. هنا كاين دو بارتي، كاين واحد لابارتي اللي هي غير هي 2 وكاينه لابارتي ايماجينير اللي هي racine de 36 هي 6 sur 3 هي 3. 3. D'accord. Plus 3i. Partie réelle, partie imaginaire. Les solutions, z dans ce y de x, les solutions de E sont toutes les fonctions y de x. Y de x est égal à alpha sinus 3x. Parenthèse, d'accord. Alpha z. Alpha sinus 3x. أو لا كوسينوس بحال peu importe بدا باش ما عجبك. واخا داكور هذاك لو 3 شنو هو هذا لو 3 هو لا بارتي ايماجينير. Imaginaire. 3x plus bêta. Plus bêta. Cosinus 3x. Cosinus 3x. هذيك 3 هي لا بارتي ايماجينير. وما كاينش اي هنا في لي زيكواسيون ديفيرونسيال، ما كاينش اي في لي سوليسيون. 3x عندك كون تمشيو تعملوا هنا اي كاينش اي في y ديال x، اي كاين في لي سوليسيون دو R1 و R2. زيد ايا e puissance E à la puissance de x. partie Réelle. partie réelle هي 2x. Bien sûr كتزيدو في الاخر هنايا الفا بيتا appartenant à R des nombres quelconques. ما كتحددو لا الفا لا بيتا لان كاين الا في تيل سوليسيون. شي كاستيون فادي اللي عنده شي كاستيون يطرحها؟ مكاينش؟ رفيدة كاين هنا ولا ما كايناش؟ مراقب. غادي ندوز لو ديرنيير اكزومبل. ديرنيير اكزومبل اللي كاين في الكور اونتر بارونتيز. لا سيري اللي صيفطلكم البارح راه غير لا صيفط مدوزتش شي ساعه ديال المكانه. كاين بزاف ديال الناس ماشي بزاف ما كاينين شي وحدين que je remercie beaucoup اللي صيفطوا لا ريبونس ديريكتومون شي ساعه شي ساعتين من بعد صيفطوا لي لا ريبونس. الله يكمل عليهم بالخير. Donc je passe l'exemple y seconde plus 4y prime plus 4y égale 0. دابا زيد هو اللي غادي يدير لنا القضيه هذه ديال هاد الكوسيون هادي. زيد وي مسيو. يلا بلي على شنو غادي ندير في هادي. نعطيني بعدا ليكواسيون كاركتيرستيك. لا سير السلمى ما تقولش. غنمشي عليك انا ما نقولش. ديريفي السكوند شنو كترجع؟ الاول اف بيسونس 2 واخا مزيان ار او كاري ديريفي السكوند كترجع بلس ار او كاري بلس 4 ار 4 ار هادي ديريفي بروميير كترجع بلس 4 بلس 4 صافي. لو ايكغاك ما تكتبوش لان هذيك ما كاينش الديريفي كتكتبوا غير فيهم الديريفي ايكال 0. بيان
أنا غادي نعطيكم دلتا و دلتا إيكال ولا هادي تقدروا ديروها بلا دلتا. ما كتشوفوش هنا شي إيدونتيتي رماركابل؟ R plus 2 le tout au carré. R plus R 2. plus 2 le taux au carré. R plus 2 le taux au carré. دونك دير دلتا إيكال 0. ملي كتكون إيدونتيتي راه دلتا إيكال 0. دلتا إيكال 0. إلا حسبتو غادي يخرج لكم دلتا واخا ما تلاحظش كاع ليدونتيتي رماركابل. دلتا إيكال 0 وكنحسب R إيكال موان B sur 2A égale moins 4 sur 2. Il y a moins 2. Il y a 1. Donc, quand la solution dans le cas général, la solution dans le cas général, اللي عندكم في الكور هذا المشكل ديال هاد لي فورمول هادو خصكم تضبطوهم. الفا اكس بلس بيتا ملي كيكون دلتا ايكال 0 دلتا ايكال 0 من بعد غنصيفط لكم شي دياغرام شي واحد الطابلو فيه هاد الشيء هذا ريزومي y de x ها هي لا سوليسيون alpha x plus beta e puissance rx avec alpha et beta de nombres réels quelconques. D'accord? Donc j'applique directement la formule. Ça donne les solutions de l'équation, par exemple l'équation E. Et les calculs بالطريقة هذه S égale l'ensemble des fonctions y définies de R vers R telles que l'image de x égale alpha x plus bêta E puissance R هو moins 2 donc E puissance moins 2x ونزيد في الآخرين telles que alpha bêta appartenant à R. كاين اللي كيكتبوا بالطريقة الصحيحة ولا كتبوا لي سوليسيون sont y de x égale alpha x plus bêta au puissance moins 2x. صافي اليوم واقيلا غادي نوقف لكم هنا بركة. La prochaine fois, donc la prochaine fois, on va essayer de commencer les dénombrements, c'est-à-dire la notion de probabilité. وما ننساوش نهضر لكم واحد الحاجة ديروا هذيك لا سيري راه كافية أو بلوس كو كافية سوفيزون تري سوفيزون لا سيري اللي صيفط لكم البارح ديروها الجو صيفطوا ليا قبل لندي راه كاينين اللي صيفطوا لي راه البارح نيت صافي داكور مسيو. غير شويه عليكم ما بغاش نزرب عليكم. لقوا الدرس ديال الدينومبرمون غنبدا معكم با شويه بشويه حتى كنمشيو هذاك الدرس طوال شويه ولكن ماشي صعيب. ايوا الله يعاونكم والله يسهل عليكم والتوفيق ان شاء الله. آمين. شكرا. مرة ديروا شي كلمة راه غادي نصيفط لكم يمكن غدا واقيلا نجي نصيفط لكم شي كور على الأول ديال الدينومبرمون. بون كوراج. Merci, monsieur. مسيو. الله يعاونك.